یک برے بل کہ پدا من تئی کلا کایاں۔ یک برے بل کہ پدا من تئی کلا کایاں۔ بلکیں ترسے نہ شلیناں وتی ہونیں ارساں، نئے کہ گوں تو وتی شومیں دل ءِ زنگاں ریچاں۔ میرین آسکانی ءَ اے لچہ دپگال کت ءُ گوشتی، پنجگور ءَ ہاشم نامیں مردمے ءَ شاہ سسا سید ہاشمی ءِ دیما اے لچہ ونتگ ءُ سید ہاشمی ءَ گریتگ ءُ میرین آسکانی ءَ وت ہم گریت ءُ اے دپگال کت۔ پدا واجہیں استاد ستار میاں ءَ ہمے یات ءُ ترانگ گوشتنت کہ عبداللہ ہارون شاہدربرجاہ کراچی ءَ منی دیم ءَ واجہ ستار میاں ءَ گوشت کہ سید ہاشمی اتکا ہمے یک برے بل کہ پدا من تئی کلا کایاں لچہے ونتگ ءُ گڈ سرا ہڑک ہڑک ءَ گریتگی۔ ءُ آئی ءَ یک نبشتانکے ہم نبشتہ کہ ستار میاں گوشی کہ ما نبشتہ کہ آئی نام بیتا ما بوہیریں سید گریوگ ءَ دیستگ۔ مروچی ما ہم شمئے ہزمت ءَ سید ہاشمی ءِ ہمے لچہ ءِ دو سے بنداں کہ گوں وتی طرز ءَ من وت داتگ انت، شمئے دیم ءَ ندر کناں۔ یک برے بل کہ پدا من تئی کلا کایاں۔ یک برے بل کہ پدا من تئی کلا کایاں۔ یک برے بل کہ پدا من تئی کلا کایاں۔ بلکیں ترسے نہ شلیناں وتی ہونیں ارساں، نئے کہ گوں تو وتی شومیں دل ءِ زنگاں ریچاں۔ پہ تئی دوستی ءُ مہرا ما نہ بنداں دستان، ہانی ءُ ماہو ءَ باور بکن سوگندے منان۔ یک برے بل کہ پدا من تئی کلا کایاں۔ نئے پہ وش زیملیں گپتار من ریپیناں ترا، نئے کہ من گواستگیں آ ترانگاں پریناں ترا۔ نئے چو نگبہتیں شپاں سہبیگاں نندیناں ترا۔ بلے یک ساہتکے بل شومیں دل ءَ ساڑینان۔ یک برے بل کہ پدا من تئی کلا کایاں۔ تئی ملگورا نہ چکاں تو اگاں وش نہ بئے۔ نئے تئی موردانگیں دستاں تو اگاں، نئے تئی آبریشمیں دستاں تو اگاں وش نہ بئے۔ ماہیں دیما تئی نہ چاراں تو اگاں وش نہ بئے۔ بلے یک ساہتکے بل شومیں دل ءَ ساڑینان۔ یک برے بل کہ پدا من تئی کلا کایاں۔ گڈسری نیادا پہ تئی شومیں دلوں ساک بندیں۔ اے مرادا تاں نہ گنداں نہ مراں سوگندیں۔ کہ درد کم نہ کنت ارواہ چہ گما بے زندین۔ اگاں تو من ءَ تئی کل ءِ تہا ساہ دیان۔ یک برے بل کہ پدا من تئی کلا کایان۔ مرچیگیں پیسرگیں یا تواربندی ءَ شما گوشگ ءَ ات کہ ہمے ہاشم کہ سید ہاشمی ءِ دیما آئی ءَ لچہی ونتگ ءُ آئی ءِ نام ہاشم ظفر بیتگ کہ مندا ہوں یا مدتے ہمدا آفیسرے بیتگ۔ ءُ ہمائی ءَ شاہ لچکار ملا فاضل ءِ بزاں ہما ادیرہ ءِ کمپان گیشینتگ ءُ اڈ کتگ۔ ما گوں ہمے گپ ءَ کمکے من دگہ دابے اش کتگ کہ منی نزد ءَ ہما گپ معتبرتریں۔ آ گپ چوشیں کہ 1954 ءَ وہدے کہ سید ہاشمی ءُ عبدالصمد امیری بلوچستان ءِ تر ءُ تاب ءَ کہ در کایاں، گڑا مندا کاینت کہ مند ءِ تحصیلدار اے ٹیم ءَ قاضی عبداللہ نامیں مردمے بی۔ گڑا قاضی عبداللہ ءِ مہمان باں، تحصیلدار ءِ۔ او اے ٹیم ءَ جست کننت، کہ لچہ کار ملا پازل قبر کجیں، گڑا کس گواہ نہ کنت و نزانتی، قبر بے نشان انت و قاضی عبداللہ اشاں یا جاگہے بارت، ہمے جاگہ نزدیکا، ہمے کہیر مک باں، ہمے نبشتانک سید ہاشمی موجود ہیں، کتاب نامیں شاہ لچہ کار، ہمے کتاب اگاں شما بوانے، اشتوکا سید ہاشمی نبشتہ کنگے، ما کہ اتکیں، گڑا ادا کسا اے وہدی نزانت، مندے مردماں کسا جاہ نیات کہ ملا پازل قبر کجیں۔ گڑا ما ہمے کہیری بنا نشتاں، سید ہاشمی گوشی، یک قبری سریناں، ما زمین کہ کونچگا لگتاں، کمو جہلتر ما شتاں، ما چارے یک سنگے ظاہر بی۔ گڑا ہمے سنگا ما کونچان، کونچان، ما کہ سنگ وہدے در کو مک کو، او قاضی عبداللہ یا تحصیلدار ءَ دو مشک آپ لوٹائینت، ما سنگ ششت، ما چاریں، اے ملا قاسم درچتگ و نبشتگیں، ہما ملا فاضل قبر شکیں کہ بازیں وہدانی بزاں گوزگا اے دور داتگ و ہاکان چیرا چیر ترتگ و ما ششتگ و سپا کتا۔ گڑا پدا ہمے عکس ہم سید ہاشمی موجود ہیں، سیاہ سپیت ہیں۔ و پدا آ گوشی کہ ما ہمے شک ہوں اڈ کتا و قبر سرا جتگ و چد و بعد شاہ لچہ کار ملا پازل قبر صد و باریں 10 سال، 115 سال رند پدا جا آرگ بیتگ، مشخص کنگ بیتگ و پدر کنگ بیتگ۔ اے پٹ و پول و تحقیق و ظاہر کنگ سید ہاشمی ءِ جندیگیں کہ قاضی عبداللہ تحصیلدار گما ہور اے کار کنگ بیتا 1954 میلادی ءَ بزاں عیسوی ءَ۔ یک برے بل کہ پدا من تئی کلا کایاں۔ یک برے بل کہ پدا من تئی کلا کایاں۔ بلکہ ترسے نشریناں وتی ہونیں ارساں، نکہ گوں تو وتی شومیں دل زنگاں ریچاں۔ پہ تئی دوستی و مہرا من بنداں دستاں، ہانی و ماہو ءَ باور بکن سوگندیں منا۔ ہانی و ماہو ءَ باور بکن سوگندیں منا۔ یک برے بل کہ پدا من تئی کلا کایاں۔ یک برے بل کہ پدا من تئی کلا کایاں۔ نہ پہ وج زیملیں گپتار مرے پینا ترا، نہ کہ مان گوستگیں آ ترانگاں پریناں ترا۔ نہ چو نگبات شپاں سوبیگا نندیناں ترا، بس چہ تو گڈ سری نیادانی مراداں لوٹاں۔ بس چہ تو گڈ سری نیادانی مراداں لوٹاں۔ یک برے بل کہ پدا من تئی کلا کایاں۔ یک برے بل کہ پدا من تئی کلا کایاں۔ تئی ملگوراں نہ چکاں تو اگاں واش نہ بئے، نہ تئی آبریشمیں دستاں تو اگاں واش نہ بئے۔ ماہ دیما تئی نچاراں تو اگاں واش نہ بئے، بلے یک ساعتکی بل شومیں دلا ساڑینا، بلے یک ساعتکی بل شومیں دلا ساڑینا۔ یک برے بل کہ پدا من تئی کلا کایاں۔ یک برے بل کہ پدا من تئی کلا کایاں۔ زاناں زارے بلے احوالاں منی گوش بدار۔ منتواراں تئی گالاں منی گوش بدار۔ برتکگ سجیگیں دل ءِ حالاں منی گوش بدار۔ چہ تو دل دور نہ بیتیں کہ ہنگا ورنایاں۔ چہ تو دل دور نہ بیتیں کہ ہنگا ورنایاں۔ یک برے بل کہ پدا من تئی کلا کایاں۔ یک برے بل کہ پدا من تئی کلا کایاں۔ ترکتگ دل منی حالانی پہ کیا سر بکناں۔ سوج دئے گوں کیا ہانل تئی زنگا بجناں۔ ارس و ہیکاراں مداراں اگاں چے بگوشاں۔ دژمناں گوں ما چہ تو پہ تو ہبر شات کناں۔ دژمناں گوں ما چہ تو پہ تو ہبر شات کناں۔ یک برے بل کہ پدا من تئی کلا کایاں۔ یک برے بل کہ پدا من تئی کلا کایاں۔ گڈسری نیادا تئی شومیں دلوں ساک بندیں۔ اے مرادا داں نہ گنداں نہ مراں سوگندیں۔ کہ دراتکم نہ کاروا چہ گماں بے زندیں۔ اگاں تو من ءَ تئی کل ءِ تہا ساہ دیاں۔ اگاں تو من ءَ تئی کل ءِ تہا ساہ دیاں۔ یک برے بل کہ پدا من تئی کلا کایاں۔ یک برے بل کہ پدا من تئی کلا کایاں۔ یک برے بل کہ پدا من تئی کلا کایاں۔